لوکو، جیڑھے ویلے مکان پوائے، اتھے ٹسو لوائے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں فیضان عباس شاکر تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ملک فیضان شاکر۔ اللہ دے کرم نال تے فضل نال ولاگ کرینے سٹارٹ۔ اڄ اتوار ہے، لیکن اساں کتھاں کھیݙݨے، اڄ ڈھڳ سارے کم ہن، پیٹری چلاوݨے، گارے کوں کاپی عمران بھائی ݙیندا پئے۔ ہݨ اے والی پوڑی بݨیمی، پوڑی اتوں لڳی کھڑے، ابا عاقب بھائی گڑ مالا چاوݨ ڳیا ودے، نال ڳیا پئے ساݙا۔ او چا ہے۔ کیوں عمران بھائی، ݙیوں؟ ہاں، ݙیو، ݙیو۔ سردی ہے؟ سردی تاں نہ پچھ۔ کیوں؟ تے جئیں اڄاں تئیں ساݙے چینل کوں سبسکرائب کوئی نہیں کیتا، سبسکرائب کر گھنو تے ولا شروع کرینے اڄ دی مزیدار ویڈیو۔ اساں چھتاں لائیوں کیتے، ترائے چھتاں کم از کم ساکوں 1.5 گھنٹہ لڳے، ݙو بندے ہاسے، آرام آرام نال کریندے رہے اپݨا کم، جلدی تے ساکوں ہئی کوئی نہ۔ تے دھاں گھدا سے، کپڑے شپڑے پا گھدے میں۔ حالے عمران بھائی کم کریندا ودے۔ تے گھاہ پرتے ویندے نا، موٹر توں جیلے ٹکیندے ہاسے اݙو تے سارا ریت تھی ویندا، تے گارا بچ ڳیا ہئی، تے سارا لیپا ݙے چھوڑاسے۔ ساݙے نال نال رہوائے تے تہاکوں ݙسیسوں اڄ اساں کیڑھے کیڑھے کم، اتوار ہے۔ دوستو، اڄ میݙے چھوٹے کزن ہے پیا، ٻہوں پیارا، لیکن اڄ شودے کوں بخار لڳیا۔ کیا ہے تیکوں؟ بخار ہے۔ ڈاکٹر کول ڄلوں؟ اچھا، اساں ڈاکٹر، تساں دعا کرے، جلد از جلد ٹھیک تھی ونڄے۔ اللہ تہاکوں مزیدار ڳالھیں سݨاسوں، ہے نا؟ بخار ہے؟ سردی لڳی ٻیٹھی ہے؟ چلو صحیح، ڈبل ہتھ ݙکھیندی ہے۔ تو اڄ موسم ٻہوں ہی سہانا بݨا کھڑا ہے، ٹھڈا مٹھا موسم ہے۔ کہیں ویلے سورج نکل آندا ہے تے کہیں ویلے بدل ہن، بدل بس۔ سورج کہیں کہیں آندے۔ بقایا ہر طرف سبزہ ہی سبزہ، خوشگوار ماحول ہے پیا۔ تو میں تہاکوں اپݨے گاؤں دی مسجد ݙکھینداں، ٻہوں خوبصورت مسجد ہے۔ اے ساݙے گاؤں دی خوبصورت جئی مسجد ہے۔ کمنٹ اچ ݙسائے تہاکوں کیویں لڳی ہے۔ میں اندروں تہاکوں ݙکھینداں۔ واش روم، غسل خانہ، اے وضو خانہ ہے پیا۔ اندر تے ماحول۔ لنچ ٹائم تھی ڳیا ہے، کہیں بھرا ساڳ کھاوݨے، ساݙے گھر اڄ ساڳ پکا ہوئے، تاں آؤ بسم اللہ۔ اے بھائی میݙے پڑھدے ٻیٹھن، کیا پڑھدا ٻیٹھیں عاقب؟ میتھ کریندا ٻیٹھیں؟ توں کیا کریندا ٻیٹھیں؟ اساں اے ݙیکھنے۔ درخواست؟ ارجنٹ پیس آف ورک۔ جنٹ نہیں، ارجنٹ ہے۔ اچھا، اچھا، ارجنٹ۔ تساں میݙے آصف بھائی دی لکھائی چیک کرو۔ نال کالے رکھی ٻیٹھے ہیں۔ میں ہݨ چھت تے چڑھا وداں، ابو ہوݨی کوئی ذمے کم لا ڳئے ہن، تہاکوں میں ݙسینداں۔ ابو ہوݨی آپ لئیے ڳئے ودن۔ اے ٻالݨ ٹکی میں آپ ہی پہلے جݙاں بھی گھن چا آیا سے نا، کٻاڑی گھن آیا سے، تاں سنہا ہئی، تاں واسطے اساں ایکوں سٹ ݙتا ہئی چھت تے ٹک کے، وچ سک ویسی۔ ولا بارشاں وچوں آئے نے، اتھے ہی پیا رہیا ہے، ساکوں بھل ڳئے چاوݨا۔ تاں ہݨ کافی سکا تھیا پئے، تاں ایکوں چا کے تلے سٹینے ہیں۔ تے ٻیا تہاکوں میں اتھوں دا ماحول ݙکھا گھناں۔ اڄ ساݙے علاقے اچ بارش کوں آئے ہوئے کم از کم پنج چھی ݙینہہ تھی ڳئن، تاں ہر پاسوں ہر کوئی پیٹری پیٹر چلائی پئے۔ او سامݨے پلیٹاں والی موٹر چلدی پئی ہے۔ تے ایݙو اے ہݨ بند کیتی کھڑے اظہر خان، پٹا ویڑھیندا پئے ہݨ۔ اے پیٹر چلدا پئے، یا او اتھاں سامݨے چلدا پئے۔ او ݙیکھو، اڄ میں زوم کر کے ݙکھینداں، اے چلدا پئے، اے چلدا پئے، میں تہاکوں ݙکھینداں اگر اتھوں ݙسدے تاں۔ ہاں، او چلدا پئے وے۔ او ݙیکھو وچوں او چلدا پئے، او چلدا پئے وے۔ اے اپݨے عمران بھائی اپݨے گھر ڳیا ودا ہئی تے گھاہ شاہ گھت کے کجھ مال گھاہ کھاندا کھڑے، کجھ ٻیٹھن۔ اپݨے لالیاں کس دے انتظار ہی ٻیٹھن۔ چلݨ میں سٹ کیتے ݙیہدے پئے وے، سارا صاف تھی ڳئی چھت آلریڈی ساری۔ تے اتھے ہی کریندے اساں اپݨی اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید کریندے ساݙی اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی تاں ساݙے یوٹیوب چینل ملک حسن شاکر کوں سبسکرائب کریسو، بیل آئیکن دا بٹن آل تے کلک کر کے۔ تے انشاءاللہ ولا ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے بائے۔